عليكم السلام. عليكم السلام. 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 عليكم السلام. عليكم السلام. طلبة. عليكم السلام. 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 السلام عليكم. السلام عليكم. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. السلام عليكم ورحمة الله عليكم السلام. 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 أعوذ بالله من الشيطان. السلام. السلام. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. الشيطان تقبل الله. السلام. السلام. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. إخوتي في الله، مما ينبغي معرفته للصائم والمسلم في ختام رمضان هو صدقة الفطر أو الفطرة أو زكاة الفطر. بسم الله الرحمن الرحيم. Cemaat her birinde Ramazanda uraza tutuşu kişinin bilesi kirek bulan inde Ramazanın sonunda fitr sadakası turunda inde sizin bilen bugün ezrek sileşiriz. صدقة الفطر واجبة أوجبها رسول الله صلى الله عليه وسلم على كل صغير وكبير ذكر وأنثى حر وعبد غني وفقير يملك قوت يومه. Hem indi cemaat fitr sadakasın bizge Peygamberimiz sallallahu aleyhi ve sellem vacip etti. Hem indi o fitr sadakası zor kişiye, hem yaş kişiye, hatın kızga, hem ir kişiye, kullarga da, boy kişiye, hem fakir kişiye, bütünsüne Peygamberimiz sallallahu aleyhi ve sellem vacip deb aytdi fitr sadakasını. وقد سن عثمان بن عفان الصحابي الجليل رضي الله عنه وأرضاه إخراجها عن الجنين
في بطن أمه وليس واجبا، ولكن يجوز ويستحب لفعل سيدنا عثمان بن عفان. Һәм инде Усман ибн Аффан радiyallahu anhu шулай дип әйтә иде. Ул фитр садақасы хәтта ананың карнындагы балага да ваҗиб булып тора дип әйтә иде. Усман ибн Аффан радiyallahu anhu. Ләкин инде галимләр аны ваҗиб дип әйтмиләр. Әгәр бирсәгез, ул хәерле булыр. هذه الزكاة إخوتي في الله وقتها من أول رمضان، يجب على الصائم من أول رمضان، ولكن هنالك وقت فضيلة أفضل أوقاتها هو أن يخرجها ما بين صلاة العيد وصلاة الفجر، هذا الوقت. ولكن لسعة بلاد المسلمين ولكثرة المسلمين أجاز ابن عمر الصحابي الجليل ابن عمر بن الخطاب، عبد الله بن عمر بن الخطاب، أجاز إخراجها قبل العيد بيوم أو يومين، وأجاز العلماء أيضا قبل ذلك. Һәм инде җәмәгать фитр садақасының бирү сөннәтләреннән ул инде иртәнге намаз, менә инде Рамазанның ахырында иртәнге намаздан һәм гаиб намазына хәтле бирелә дип әйтте. Ләкин инде мусламаннарның күбелеге өчен ул инде физически кеше инде биреп бетерә алмаска мөмкин, инде вакыт җитмәскә. Шуңа күрә инде Умар ибн Хаттаб радiyallahu anhu, Абдуллах ибн Умар радiyallahu anhu рөхсәт итте. Бер көн элек яисә инде 2 көн электә инде бирергә рөхсәт итте. Һәм башка инде галимләр дә шулай ук рөхсәт бирделәр. فرضها رسول الله صلى الله عليه وسلم صاعا. الصاع هو الصاع النبوي الذي يعد 4 أمداد، هكذا اشتيري مو 4 أمداد، هذا هو الصاع النبوي. وهذا الصاع إخوتي في الله يعادل في هذا الوقت ما يقارب ب3 كيلوات. أخرجها رسول الله وفرضها من الشعير أو الحنطة، البر أو التمر. تعرف الشعير والبر؟ الشعير أجمين، والبر الحنطة، من الحنطة أو الشعير. Һәм инде Пәйгамбәрбез шу инде хисаблап бирде дә 4 хавыш менә шул теге кулга чыга торган инде 4 яисә инде ул арпа бугдай һәм инде греш булсын да, һәм анда инде шул ниләрне Пәйгамбәрбез әйтте инде хисаблап. ولكن إخوتي في الله في الزمان المتأخر حينما تأخر الزمن وكثر المسلمون ويعني تنوعت حاجاتهم، أجاز العلماء ومنهم حتى من الصحابة أن تخرج قيمة. سيدنا معاوية بن أبي سفيان أخرجها وأجاز إخراجها قيمة. عمر بن عبد العزيز أجاز إخراجها قيمة، فلوس يعني. أبو حنيفة وغيرهم كثير أجازوا إخراجها قيمة أي نقدا وفلوسا. Һәм инде Пәйгамбәрбезнең вакытыннан соң инде сахабалардан соң Муавия вакытында һәм инде Умар ибн Абдул-Азиз вакытларында һәм Абу Ханифа рахимахуллаһның вакытында алар инде рөхсәт иттеләр. Менә шул фитрны акча шикелле бирергә дә инде аннары рөхсәт иттеләр. Ләкин бит Пәйгамбәрбез инде аны бит продукты шикелле рөхсәт иткән иде, үзе чыгарган, сөннәт иткән иде. Ләкин инде ул Пәйгамбәрбездән соң, сахабалардан соң алар инде шул галимләр иҗтиһад итте. ولكن نحن نقول على حسب الحاجة. مثلا الآن مسلمون في السجن، نسأل الله العافية، تذهب وتعطيه نقدا، ماذا يفعل بالنقود؟ لا يوجد محل في السجن حتى يشتري، وأن هنا أن تعطيه طعاما أفضل، وإن كان هنالك ما يحتاج إلى المال فتعطي نقدا أفضل. إذن نقول حسب الحاجة، ونبقى مع السنة الأفضل وهو الإطعام.
Һәм инде җәмәгать аның да инде карала, кемгә бирелә, кайсы җиргә бирелә. Хәзер инде без барсак инде берәр бер инде төрмәгә. Анда бит инде кеше акчаны нәрсә эшли? Ул бит әйтә инде, мин нәрсә эшлим бу акчаны? Анарга сез инде лучше бирергә, инде ашарга бирергә, анарга хәерлерәк. ولكن المهم إخوتي في الله أن نعلم جيدا بأنه لا يجوز يحرم تأخيرها إلى بعد صلاة العيد، لا يجوز وحرام، إلا إذا كان إنسان يعرف فقيرا في مدينة بعيدة لا يصل الفقير أو لا يصل إليه إلا بوقت بعد العيد، فيجب عليه أن يخرجها، ولكن يعزلها عن ماله ويوصي أهله بأن هذه زكاة فطر لفلان الفقير. Һәм инде мөһим аның җиреннән җәмәгать без әйттек бит инде фитр садакасын бирү вакытын һәм инде шәйхебез әйтә, гаит намазыннан соң бирү ул инде харам була уже. Ярамый гаит намазыннан соң бирергә. Һәм инде әгәр дә инде шундый хәтле берәр фақир кеше булса инде, ул шәһәрдә булмаса инде, берәр чит җирдә яшәсә инде, ул кешегә инде шунда рөхсәт ителә ди, менә шул фитр садакасын бирүче кеше, ул менә шул акчаны бөтенесен итә, хисап итә, күпме бирергә, һәм инде менә шул фәләнче кеше өчен итә инде, ул кешегә әзерләп куя. Шунда гына рөхсәт бирелә дип әйтте. هذه الصدقة إخوتي في الله تجب على من غربت عليه شمس ليلة العيد، يعني العيد إن شاء الله يوم الجمعة، فمتى أنت صليت أين كنت في غروب الشمس يوم الخميس، هنا تجب عليك، هنا تجب عليك. يعني أنا الإنسان مثلا صمت شهرا كاملا في مكة أو المدينة، ثم أتيت إلى قزان قبل العيد بيومين مثلا، فأين أكون أنا في غروب شمس يوم الخميس آخر يوم من أيام رمضان أو ليلة العيد؟ هنا يجب علي، هنا تختلف المقادير، تختلف الأسعار، فيجب علي أن أكون وأدفع كما أنا في هذا البلد الذي غربت عليه الشمس ليلة العيد. Һәм инде җәмәгать ул бирү вакытын һәм инде бирү урыны кайчан була инде. Мәсәлән, кеше кая булса, кайсы шәһәрдә, кайсы дәүләттә булса, менә кояш баткан вакытта, ул кая булса, кайсы шәһәрдә булса, ул менә шул җирдә бирергә тиеш. Һәм инде әгәр ул инде бер ай Мәккәдә булган булса, яисә инде 20 көнне анда ураза тоткан булса, һәм инде кайтса, яисә монда уразасын тотып, Мәккәдә булса ул вакытта, һәм инде ул шунда бирергә тиеш дип әйтте шәйхебез. ويجوز نقل زكاة الفطر إلى دولة فقيرة، إذا علمنا أن هنالك دولة فقيرة تحتاج إلى هذه الصدقة يجوز نقلها إلى مكان آخر. Әгәр дә инде берәр фәкыйр дәүләт булса инде, халыкы мискин, фәкыйрләр күп дәүләт булса, шунда җибәреп дә була ди шәйхебез. ويجوز أيضا تفريقها على عدة فقراء أو إعطائها لفقير واحد، كل ذلك جائز إن شاء الله. Һәм инде шул фитр садакаларын бөтен төрле кешеләргә таратып да була ди. Яисә инде берәр кешене сайлап, менә шул кешегә бирсә дә була бөтенесен. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه. اللهم اغفر وارحم ووفق وشافي وعافي واحفظ وارزق كل من أوصانا بالدعاء وأوصيناه، وكل من دعا لنا وعلمنا وأحسن إلينا، خاصة آباءنا وأمهاتنا وأزواجنا وذرياتنا وإخواننا وأخواتنا وأعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأجدادنا وجداتنا وجيراننا وأرحامنا ومشايخنا ومشايخهم وطلابنا وطالباتنا وطلابهم وطالباتهم وإخواننا وأصحابنا وأحبابنا وآباءهم وأزواجهم وذرياتهم وجيراننا
وجيرانهم وأرحامهم ومن له حق علينا وعليهم، واغفر لكافة أمة محمد أجمعين. اللهم عجل فرجك ونصرك وتأييدك وغوثك لعبادك المستضعفين، واقصم ظهر كل جبار عنيد ظالم معتد مريب يا قوي يا عزيز يا رب العالمين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا، واستجب لنا دعاءنا، واغفر لنا ولوالدينا والجماعة الحاضرين ووالديهم وأمواتنا وأمواتهم برحمتك يا أرحم الراحمين.